أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان. ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان. فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان. متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان. فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان. كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان. هل جزاء الإحسان إلا الإحسان. فبأي آلاء ربكما تكذبان. ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان. مدهامتان فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان. فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان. فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان. حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان. لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان. متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. صدق الله العظيم. مروچی 12 جماعت ثانی 1446 ہجری مطابق 15 دسمبر 2024 اتوار ءِ یکشنبہ روچ انت۔ گزشتہ درس سورۃ الرحمن ابتدا ات۔ ما شما ونت، اللہ تبارک و تعالی فرمائنت، رحمان ءَ سکارینت قرآن، بنائینتی انسان، سکارینتی بیان۔ روچ و ماہ وتی حساب اور وتی ترتیب ءِ سرا انت۔ بے تنیں درچک، تنہ داریں درچک، اے درو سجدہ کنگا انت۔ آسمان کو برز اور آئی توکا ایر کو ترازو، کہ زیادتی مکنے ترازو توکا، شائم توکا، اور سیدھا ترازو انصاف گوما بچلائینیت، ایشی توکا گٹائی مکنیت، ڈنڈی مجنیت۔ اور بنائینت زمین ءَ را وتی خلقت ءِ واسطہ، چیر گیت زمین ءَ را وتی خلقت ءِ واسطہ، مخلوقانی واسطہ۔ ایشی توکا میوہ است، ایشی توکا مچانی کہ غلافانی توکا وتی کوکرانی توکا انت۔ اور ایشی توکا گلہ است وتی بوسہاں، اور ایشی توکا خوشبوداریں پل است۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ انسان ءَ را جوڑ کت چہ یک ہاکے ءَ چی کہ ٹلنگوکیں کلنڈی وڑیں ہاکے ات۔ اور بنائیں جن ءَ را چہ آس ءِ للکا چی۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ آ مالکیں دوئیں مشرقانی و مالکیں دوئیں مغربانی۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ دو دریاہاں چلگایاں، دوئینانی درمیان ءَ پردہ ای است کہ ایشاناں ملگا نیلنت۔ یعنی سوریں دریا و شیرکنیں دریا، ایشانی درمیان ءَ یک برزخی پردہ ای است۔ سوریں آپ شیرکنیں توکا مکس نہ بی، شیرکنیں آپ سوریں توکا۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ در کہ چمے دریانی توکا چہ موتی و مونگا، لولو و مرجان، قیمتی سنگ، قیمتی چیز در کہ چمے دریائے توکا۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ اور ہمائی آئی بلائیں بلائیں جہاز کہ دریائے توکا چو کوہ ءِ پیما اوشتاتگ انت۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ یعنی ہر ہر چیز نعمت شمے واسطہ، شما کجام کجام نعمت وتی رب ءِ دروگ بند کنت؟ ہرچی کہ دنیا ءِ سرا درو فنا بنت، صرف پش کپیت تی رب ءِ ذات کہ مزنیں بزرگی و عظمت والیں ذاتے۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ ہمائی چی وتی حاجت ءَ لوٹاں، ہرچی کہ آسمان و زمین ہستیں، آ ہر روچ یک شانے توکا۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ ما عنقریب جلد شمے واسطہ وتارا فارغ کناں، او جن و انسان، گڑا شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ او جن و انسانانی گروہ، اگر شمارا طاقت است آسمان و زمین ءَ چی دراہگ و تچگ ءِ، گڑا بتچت، لیکن شما تت نہ کنے الا کہ سند ءِ گوما، یعنی اللہ ءِ طاقت ءِ گوما۔ شما ہچبر تت نہ کنے آسمان و زمین ءِ حد و حدود ءَ چی۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ یل داں شمے سرا صاف صافیں آس، اور ہما آس کہ آرا دوت مان، اور شما بیر گت نہ کنت۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ یعنی ای بھی یک نعمتے کہ ترا ساری چی ترسینگ بوگا ایں کہ ترا آس صفائیں اور آس دوت والا دوئینانی گوما عذاب دیگ بیت۔ دوت والا آس مردمارا دمتوس کنت، مردمارا مطلب اشیں کہ سک بیوار کنت اور آ آس سوچیت، دوئینانی توکا وشی نیست۔ ترا ساری چی سمجھانگ بوگا انت کہ ای روچا چی بترس، پمیشا ای گپ یک نعمتی۔ ای گپ نعمتی کہ ترا حفظ ما تقدم طور پر گوشگ بوگا، یعنی ساری چی ترا گوشگ بوگا کہ ای روچ پیداک۔ گڑا او جن و انسان، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ مثلاً یکے ءَ را تو ساری ءَ گوشے زمستان پیداک انت، وتی واسطہ دار بزور، انتظام بکن، وتی واسطہ کمبل، وتی واسطہ نپاد، وتی واسطہ گریزر، وتی واسطہ مطلب چی سجے ترتیب بکن کہ بلائیں سردی پیداک انت، برف ریچی۔ سمجھتے نا؟ ای گڑا یک نعمتے نے چی، ہمیں حال دیگ یک نعمتے گو۔ نو ترا یکے حال دات و انگت تو نکو، گڑا تو شڑے من گوشتی من نکو۔ تو یک نعمتے کہ مردم را پیسرا چی حال بدے کہ ای روچ تئی واسطہ پیداک انت۔ تو پمیشا اللہ پاک فرمائنی، ای بھی یک نعمتے۔ اور آ روچا کہ آسمان ترکی بیتیں چو سہریں چمڑا پیما، چو سہریں گلاب یا سہریں تیلے پیما، آسمان سہر سہر تری آ روچا۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ آ روچا کسارا چرائی گناہانی جست نبی، نہ انس نہ جنن چی۔ او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنیت؟ چیا کہ آ روچا مجرم وت پجارگ بیت، وتی پیشانی ءَ چی، وتی چم، وتی حلیہ ءَ چی پجارگ بیت۔ اور آ گرگ باں، پیشانی ءِ مود و پادگاں چی گراں کنگ باں۔ او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنیت؟ چو ہر انسان ءَ را یک برے اللہ ءِ دیما اوشتگی انت، بلے اللہ پاک یعنی ساری ءَ چی زانت، اعمال نامہ ساری ءَ چی یعنی کہ موجود انت۔ ہر انسان ءَ ہرچی کہ آئی کتہ، سمجھتے نا، پیشی و لازم بیت، لیکن ہر انسان وتی چہرہ چی زانگ بی کہ آئی چی وڑیں مردمی، اے چی پیمی، یعنی کہ چی پیمی انسانی، بس آرا پیشانی ءِ مود و پادگاں چی گراں کنگ بیت۔ یعنی جہنم ءِ نیمگا دور دیگ بیت۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنیت؟ اے ہمے جہنم ءَ کہ شما اشرا سک دروگ بند کو، او مجرماں۔ شما نہ منت، انکار کو جہنم ءَ، او مجرماں۔ نوں شما مرچی ہمے جہنم ءِ لہڈیں آپ و جہنم ءِ آس ءِ توکا چکر برت۔ مرچی ہمیشی درمیان ءَ شما چکر ورت، لہڈیں آپ اور جہنم ءِ مطلب اشیں کہ آس ءِ توکا بچکرت۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنیت؟ یعنی اے سجہیں چیز جو منا و ترا گوشگ بوگا انت، اے درو پیسرا چی، تاکہ باندا روچ کسے مگوشی کہ ہاں من نزانتا، منا معلوم نبوت۔ تو کسے کہ وتارا سدرینی، تو قرآن آئی ءَ را پورا ہدایت داتا۔ کسے گوشی نا یار، چار روچے زندگی عیش بکن، کے باندا دیستا، گڑا بس آئی واسطہ تباہی حساب ظاہری۔ مروچیگیں جو درس انت، یعنی سورہ رحمان آخری قسط، ولمن خاف مقام ربه جنتان۔ ہر کجام مردم کہ وتی ربا چی ترسی، آئی واسطہ دو جنت بنت۔ ربا چی بترس، ترا اللہ دو جنت دنت۔ وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ ہر کجا مردم وتی ربا چی ترسیت، وتی نفسا را بچاریں چہ گناہاں چی، گڑا جنت آئی ٹھکانہ انت۔ جنت ہما مردم واسطہ انت کہ تقوی اختیار کنت، ترس اختیار کنت، وتی رحمان چی ترسی، نفس و خواہشاتانی رندگیری نہ کنت، نفس و خواہشاتانی دنبا نہ چلیت۔ سمجھتے نا؟ تو ہما انسان یعنی کامیاب بیت۔ ولمن خاف مقام ربه جنتان۔ کسیا کہ ترسے وتی رب ءِ دیمے اوشتگا چی، آرا دو جنت ملیت، آئی جنت دو بنت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ، شما وتی رب ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنیت؟ اے بلاہیں نعمت کہ اللہ چی بترس جنت حاصل بکن، یکی نہ ڈبل ڈبل۔ اللہ پاک ترا یعنی چچو انعامات داں، ترا چی چچو راضی بیت۔ پوری قرآن پر نے۔ ان المتقین فی جنات، ان المتقین فی جنات۔ سجے قرآن توکا ہمے گپ۔ تو متقی بنگ مشکلیں کار نہیں، یعنی وتی انان گوما، نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتانی گوما زندگی گوازینگ، وتی مطلب اشیں کہ دین فکر گوما زندگی گوازینگ، وتی حلال و حرام فرق کنگ، اے زانگ کہ منی چم، منی گوش، منی زبان، منی حرکات، منی سکنات تقوی سرا چلگائیں یا کہ انچو یلہ انت۔ تو بہرحال اے زبان تباہ کن مردمارا، زبان وجہ چی چچو مخلوقانی اعمال تباہ بوگا انت۔ تو مرچی باندا اے چیز ءِ ہچ پرواہ نیست، سمجھتے نا، زبان ءِ ہچ پرواداری نیست۔ تو اے چیزانی سرا اگاں تو چلے گڑا تئی تقوی ترا حاصل بیت۔ یعنی پورا ہرچی تئی کنٹرول ءَ بہ بیت۔ تو بزاں کہ منی کوپگا دو پرشتہ نشتہ، اے لکگا انت، کمکی ترا چی جدا نی انت۔ ہرچی تئی زبان ءَ چی در کئے، آ لکن نوٹ کنگا انت۔ تو اے فکر ءِ گوما یکے زندگ بہ بی، گڑا آ پدا گڑا ناپ و تولے سر گپ جنت۔ سمجھتے نا؟ پہلے تولو پھر بولو۔ تو آ تولے سر گپ جنت۔ آ وتی زبان ءَ را بھی شائم سر کنت، ترازو سر کنت۔ آئی ہر چیز بارہ آسان کہ من چون زندگی گوازینگی۔ تو اللہ پاک فرمائنگا ایں، آئی ءَ را کہ ترسے وتی رب ءِ کرا، ہر کجام مردم رب ءِ دیم ءَ اوشتگا چہ ترس ءَ، آئی واسطہ دو جنت انت۔ یعنی ترا اے فکر بہ بی کہ قیامت ءِ روچا زمین ترا ویل نہ کنت تاکہ ترا اللہ جست نہ کنت۔ پنچ سوالانی جو جست بی، سمجھتے نا؟ تو ای ترا مرچی فکر بہ بیت، سمجھتے نا؟ مرچی ترا ای بارہ بہ بیت کہ اللہ گوشی ترا ما عمر دا، تو چون استعمال کو، جوانی چون استعمال کو، مال کجا چی کمائیں، چون استعمال کت۔ سمجھتے نا؟ تو وتی زندگی ءَ را چہ پیما گوازینتی، سجے سوال بنت۔ سمجھتے نا؟ ترا علم دا، تو ایسر چی عمل کت؟ ہر کسار علم است، ترا انچو علم است کہ نماز فرض ہے، بستی واسطہ ہمینچو علم انت۔ ترا علم ہے کہ روچک فرض ہے، ترا علم ہے کہ ترا زر است، ترا زکات پر، ترا علم ہے کہ ترا زر است، ترا حج ءَ روگی، ای درو علم انت۔ ترا علم دا، تو ایسر چی عمل کو؟ ہر کسی علم ہمینچو گیش بی، ہر ہمینچو یعنی کہ سوال بیت، تو صاحب زانے آئی سر ہمینچو ذمہ داری کیت۔ ذواتا افنان۔ اللہ پاک فرمانی، ہر کا کہ ترست منی گورے اوشتگا چی، منی کرے اوشتگا چی، منی دیمے اوشتگا چی، آئی واسطہ دو جنت انت۔ نو ہمے دوئیں جنتانی گپ بوگاں کہ ہمے دوئیں جنت مزنیں شاخ والا انت، بلائیں بلائیں شاخ آئیں جنت ءَ۔ یعنی کہ خوب، یعنی ردوم والا جنت تھی، مزنیں شاہ والا جنت تھی۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ فیہما عینان تجریان، اے دوئیں جنتانی توکا دو چمگاں کہ تچگا انت۔ عینان تجریان، چمگ تچگا انت، یعنی ہمے جنت توکا تو چمگانی جنت انت۔ دنیا توکا من تو جوش ہر کناں یا پیپے توکا آپ رو دا، نا، ہمے سیدھا سیدھا زمین سر اللہ پاک آپ راہ۔ پوری ہمے زمین سرا تچکا تچک بغیر یعنی کلمیر و بغیر یعنی کہ دگہ آئیے مطلب شی جو وغیرہ چی۔ سیدھا مجال نہیں کہ آپ کم انگو آنگو بہ بیت۔ سمجھتے نا، نہ پیپی نہ دگہ راہ، بس اللہ حکم ہے، سیدھا رو۔ تو اللہ پاک جنت توکا چمک کتا، چمک تچوکیں چمک انت۔ جنت توکا تی واسطہ چچو انتظام ہے۔ بار بار قرآن گوشی، تجری من تحت الانہار، تجری من تحت الانہار۔ تو ای جنت باید مردم لوٹوک بہ بیت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ فیہما من کل فاکہۃ زوجان۔ اے جنت ءِ توکا ہر میوہ قسم قسم بنت، قسم قسم میوہ بنت۔ انو دنیا ءِ توکا امبے بارے چچو قسم، انار ءِ چچو قسم، امرود ءِ چچو قسم، زیتون ءِ چچو قسم، ہرچی قسمہ قسم، ہمے مچا تو بچار، چچو قسم مچ انت۔ سمجھتے نا، جیسے کہ بیگم جنگی ہیں، علینی ہیں، سمجھتے نا، آپ و دندان ہیں، روگنی انت، وقت و زمانہ روگنی بلائیں مچی بوتا، مرچاں خیر انچو ایشی نہ کشگایاں، بلے گپ ایشیں کہ ہرچ وڑیں مچ ترا اللہ پاک وارینگائیں۔ پشپاگ یک نائے چون وشیں، گونزلی یک مچی بوتا، اور ہمے پیما مطلب شے کنگو، کنزن آباد، بارے چونے چونے مطلب شے کہ مچ انت، ہر یکے تام الگ، ذائقہ الگ، ہر کسی وتی یک جلوہ، وتی یک، سمجھتے نا؟ شروع شروع ءَ یکے کہتے شکرے گوشنت۔ سمجھتے نا؟ بزاں یکے گوشتا کہ ما وتی ہرارا ہمو صبح سیرے سیرے شکر دئیں۔ سمجھتے نا؟ یکے انچو گوشتا، دومی مردم بیچارہ کراچی والا ہی بوتا، یہ نہ سمجھتا گپارا۔ گوشتی منی ہر شکر وا اور سک یعنی کہ پزوریں طاقتوریں، ہمو صبح ما سیرے شکری دئیں۔ ای بزگا شتا اودا بزاں ہر روچ وتی ہرارا بگر دکانا چی ہمے اسپیتی شکر و بدے یا رو بدے تکہ ایشی ہر بیچارہ پیتا۔ گڑا رندا گوشتی کہ بھئی منی ہر و برباد بو۔ گوشی تو مطلب اشیں کہ چی وڑا دیگا؟ گوشی ہمیشی من دکانا چی کاری سیدھا مطلب تگاری کی دئینی۔ سمجھتے نا، ہمیں چا والا شکر ہے۔ گوشتا من چا والا شکر نہ گوشی، من ایک کلونٹ مکرا مچی استی نام شکر ہیں۔ سمجھتے نا، من ہمیں وتی ہرارا دئی۔ آ بس اگر سمجھتے نا چائے شکر۔ تو گوشگ ءِ مقصد ہے کہ یک مچی نام شکر انت۔ یہ شروع شروع ءَ کیت، ایشی صرف پپک چون وش انت۔ سمجھتے نا؟ اشرا منی خیالا نائی و نیلن کہ پوگس بہ بی، بس ہما شروع شروع کیت، اشیا ٹیکی کنن تو ورن تو انچو وش و مزیدار انت۔ سمجھتے نا؟ شروع ہمیں مطلب اشیں کہ زمیندار شر کمان اشیا چی۔ تو اللہ پاک وڑ وڑی چیز جوڑ کتا۔ پدا آخری یک مچے کیت الینی گوشنت، اشی وتی مزہ، یک مچے سے شکری گوشاں، وتی مزہ۔ تو اللہ پاک یعنی دنیا تو چیچو قسم بنائینتا، گڑا جنت چون؟ اللہ پاک ہر ہر چیزانی قسم بنائینتا۔ چیچو قسم بارے ترا اللہ دا انار وارے۔ دنیا توکا اگر ہرچی انار استاں، بل ترا بارے یک دو قسم رسی نہ رسی۔ لیکن اودا درو تئی دست آئیں، تئی باغ انت، تئی دست آئیں، تئی کنٹرول آئیں، ریموٹ کنٹرول تئی دست آئیں۔ چی تو لوٹے؟ اللہ پاک فرمانی، ہرچی تئی دل لوٹی ترا اودا رسیت۔ حتیٰ کہ بالیں مرگا تئی دل مانت، ای بھی تئی واسطہ کیت، کباب لوٹے، اشی را مطلب اشی کہ پچک لوٹے، نارشت لوٹے، کجام وڑا تئی واسطہ تیار انت۔ اور اودا تو ہرچی ورے، مزہ واسطہ ورے، نہیں کہ تو گژنگے ورے۔ ہرچی وارت کنے تو ورے۔ کلوا واشربوا ہنیئا، اللہ پاک فرمائے، ورے دب کے۔ ہرچی وارت کنے بورے، ہچ ری ایکشن نیست، سمجھتے نا؟ ہچ کول نیست، ہچ دگہ مطلب اشی کہ نقص نہیں۔ ہچی طرح مطلب اشی کہ آ ورگ نقصان نہ داں۔ مزہ گپ اشی کہ جنت ڈاکٹر نہیں، اسپتال نہیں، سمجھے نا؟ ہچ دوائی نیست۔ یعنی کہ کسی من بیمار ہوں، مرچی من اسپتال ہوں، بیمارستان ہوں، مرچی من لیبارٹری شتگوں، من ٹیسٹ چلگایاں، سمجھتے نا، منا پلان بیماری، نا، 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 یہ چیزانی ہچ وجود نہیں جنت توکا۔ بیماری نام و نشان نہیں، وہ ڈاکٹر چی ضرورت؟ جنت ڈاکٹر نیست۔ تو اللہ پاک فرمائنگا انت، اودا ہر ہر چیزے قسم قسم بنت۔ آ دوئیں جنتانی توکا ہر ہر میوانی قسم قسم بنت۔ یہ کجام جنتاں؟ ہما کہ اللہ چی ترسی، اللہ ترسا زندگی گوازینوکے واسطہ انت۔ یہ الگ یک انعامی کہ اللہ متقینانا دو جنت دنت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان۔ تکہ جناں ننداں بچونانی سرا کہ آنی پشتک ابریشمے بنت، آنی پشتک ابریشمے بنت، یعنی انچیں خوبصورتیں تکیہ باں، سرجاہ باں، بالشت باں، شما آنی سرا تکہ دیئے، چونیں بہترین قالین بچونا بنت کہ اودا تو جنت ء اشانا استعمال کنے کہ آنی پشتک تک ابریشمے بنت، یعنی گڑا چون قیمتی نہ بنت، سکیں انتہائی قیمت والا۔ وجنى الجنتين دان، اور میوہ بالکل باغانی چو جکتگ انت، نزیک انت، بس دستا چو راد بگر، قریب تے، یعنی جکتگ انت پل وغیرہ، یعنی کہ تو سٹکی بجان یا لگ بکا، یا سنگی بجان یا داری بیار، لٹی بیار، چیزی بکا، وتا تکنانا نہ، درو جکتگ انت۔ اگر یکی برزائیں تئی دل مانے پر تو جکیت۔ تو اللہ پاک اودا ہرچی تئی بالکل دست گورا کتا اور آ نیمگا غلمان تئی خدمت کنوکاں، چی تو لوٹے، صرف دپا بسری بس۔ ہما گپا بگوش، ہما وڑا کہ تئی دل لوٹی ترا اللہ پاک ہما وڑ داں، حتیٰ کہ تئی خیالانی سر اللہ پاک اودا ترا جنت توکا یعنی دنتی۔ تو اودا مطلب لوٹے منی شکل چینج بہ بی، برو بچار کجام شکل ترا پسند ہے، اللہ ترا ہما شکل کنت۔ کجام وڑ کہ ترا پسند۔ حدیث توکا بازار لگی جنت ء۔ برو بازارا، چی تو لوٹے، ادے زر مدے، زر دیگے ضرورت نہیں، چی تو لوٹے بس چست کن، چی تو لوٹے تئی ہیں، چی درو تئی ہیں، وتی چیزا مردم زر دا، انو تو وتی باغا چکر رگا چیزی وارے تو زر دی۔ تو وتی باغا چکر رگا، مطلب تو چیزی سست ہوا تو زر دے، نہ تئی جندے باغ۔ اودا جنت تئی جندے بازار، تئی جندے مارکیٹ ہیں، تئی جندے سپر مارکیٹ ہیں، تئی جندے مطلب اشیں کہ بلائیں بلائیں، مطلب اشیں کہ زبردستیں تئی واسطہ اللہ پاک اودا مطلب اشیں کہ انتظام کتا گو درو، مطلب اشیں کہ تئی چی تو لوٹے تئی، چی تئی دل لوٹی تئی۔ تو اللہ پاک تئی واسطہ اودا انتظام کتا۔ فبأي آلاء آلاء ربکما تکذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت، یعنی نہ منت، انکار کنت، کجام کجام نعمت؟ فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان۔ اودا جنین آدم ہستیں کہ چمش نگاہش وتی چو جہل داشتگ انت، یعنی عزت و غیرت ءِ ٹکر انت، نگاہش وتی جہل داشتگ انت۔ اور اشانی گما قربت نہ کتا، صحبت نہ کتا، یک جاگہی نہ کتا، چد و ساری نہ انسان نہ جن نہ ہچبر۔ مطلب اشیں کہ بالکل یعنی تئی واسطہ، خاص پر تو، یعنی تئی واسطہ یا بس، چد و ساری کسی گما نہ آئی گپی نہ ہبری، نہ دگرے گما ٹچنگی، نہ چیزی، ہچ، ہچ۔ اللہ پاک فرمانی پر چونیں غیرت و عزتی کہ آ نگاہانی جہل انت، یعنی کسی نیمگا نہ چارنت، کس آرا یعنی کہ نہ چارنت، بس تئی واسطہ انت۔ تو کہ روے، ترا چمن سک دن چاریت۔ تو کہ روے، تئی واسطہ فدا انت، تئی واسطہ قربان انت، تئی انچیں محبتی آئی واسطہ کہ گڑا تو یاد کنے۔ چہ محبت بلائیں چیزی، خلوص بلائیں چیزی، یکدم تئی گما خالصتاً محبت کنت۔ اللہ پاک ءَ تئی واسطہ را جوڑ کتا، انچینی کہ چد و ساری نہ انسان دست جتا نہ جناں۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ كأنهن الياقوت والمرجان۔ ہمے جنین آدم توشے زنا یاقوت و مرجانا لال و مروارد انت۔ خوبصورتی یعنی مثال اللہ پاک دیگ۔ انچو یعنی کہ خوبصورت بنت کہ آئی خوبصورتی انتہا نہ بیت، انتہائی خوبصورت و شررنگ و انتہائی زبردستیں، کول انگریزانی فل بیوٹیفل، یعنی مکمل خوبصورت۔ باز تجمل و باز جمیلہ و باز حسینہ و باز بہترین، یعنی خوبصورتیں اللہ پاک ءَ تئی واسطہ اودا جنین آدم مقرر کتا۔ اللہ پاک ءَ تئی واسطہ، اللہ پاک دگہ جاگہ فرمائنی کہ مزن ٹیلگ، سمجھتے نا؟ یعنی بلائیں چم والا، آسکی ٹیلگ، بہترین، یعنی حسن آخری انتہا آنی واسطہ انت۔ تو اللہ پاک ءَ تئی واسطہ مقرر کتگ انت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ کجام کجام نعمتاں شما وتی پروردگار ءِ دروگ بند کنت؟ یعنی انچو نعمت تئی واسطہ، انچو تئی واسطہ۔ یک صحابی جست کو، یا رسول اللہ، گڑا جنت ءَ ہم بستری ہم بی؟ واجہ فرمائے، بہترین چیز وہ ہمیش ایں، یہ چون نہ بی؟ و شدت ءِ گوما بی، وشی ءِ گوما، انتہائی مطلب اشیں کہ خوشی ءِ گوما بی۔ تو بہترین چیز واجہ فرمائے، وہ ہمیش ایں کہ اودا اے کہ مبی گڑا، مطلب ترا اللہ چی خوبصورتیں جنین دا، یہ چیز نبی گڑا فائدہ چی ہے؟ اے وا اول یعنی کہ اے وا چیز موجود ہے، واجہ فرمائے، باقاعدہ حدیث توکا موجود ہے۔ یہ چیز یعنی کہ اودا جنتا موجود ہے۔ تو بہرحال اللہ پاکا یعنی تئی واسطہ خوشیانی انتہا اودا کتا۔ یعنی یک سکنی واسطہ بھی ترا غم نبی، یک چیزے پریشانی نبی۔ سمجھتے نا؟ ہچی کجام بھی یعنی دنیائی پریشانی جو تئی ذہن ءَ اتکت کن، اودا ہچ وڑا آئی وجود تک نیست۔ ہچ وڑیں غم، پریشانی، تکلیف، چشیں چیزے جاگہ نہیں جنت۔ نوں تو اندازہ بجا انسان ءَ را کہ بول و براس تک نہیں، گڑا بس نہیں۔ ہمے پونزا کہ تو صاف کرے، ہمے اودا نہیں۔ سمجھتے نا؟ ہچ نہیں، اڑے سسٹم جند نیست۔ تو اللہ پاک کجام گڑا تئی واسطہ انتظام کتگ انت۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ دگہ چی بہ بی نیکی بدلہ مگر احسان، احسان بدل مگر احسان، یعنی بدلہ نیکی مگر نیکی، شری بدلہ شری۔ احسان ہما شری ءَ گوشن کہ تو یک مردمے سرا، مطلب اشیں کہ احسان کت تو اللہ پاک فرمانی احسان بدل گڑا احسان انت۔ حالانکہ تو اگر نیک بے، شر بے وتی واسطہ، لیکن چونکہ تو اللہ بندہ ئے، اللہ ترا دوست داری، تو اللہ پاک ءَ تئی نیکیاں احسان قرار دائے، چونیں بلائیں گپ۔ یعنی تو انداز بجا، حالانکہ اللہ پاک صمدیں ذات، یار پرواہ نہیں اگر کسی آئی تعریف کن یا نہ کن۔ لیکن تو انچو دوست ئے کہ اگر تو آئی دین سر بچلے، تو اللہ پاک فرمانی گڑا احسان بدل احسان انت۔ سمجھتے نا؟ چہ تو وتارا جنتی کو، اللہ راضی ترا چے۔ اللہ انتہائی خوش ہیں۔ اللہ پاک فرمانی گڑا دگہ بدلہ چی بہ بی نیکی ہے مگر نیکی۔ بدلہ چی بہ بی احسان ہے مگر احسان۔ شری کنے شری مزا گندے۔ سمجھتے نا؟ بدی کنے بدی مزا گندے۔ تو انسان سکیں بے عقلی، خاص کر ہما مردم جو اللہ را پیدا کتا، اللہ نبی بھی را داتا ای سمجھانے کے واسطہ، اللہ را عقل بھی داتا، اشی چی باوجود منکر و انکار انت، اشی چی باوجود غلط راہ و رہبند روت، سکیں بے عقلی۔ چیا کہ ترا اگر طاقت بھی دنیا توکا تو ترا پیریا چی بچارین، بیماری چی بچارین، مرگا چی بچارین، تو ہچ کت نہ کنے اشان چی۔ وقتی کہ ہچ کت نہ کنے، مطلب اش کہ تو وتی کنٹرول ءَ نہ ئے، تو وتی دستا نہ ئے۔ سمجھتے نا؟ تئی مثال ہما ریموٹ کنٹرول ایں، ہما روبوٹ ایں کہ مالک کجام وڑ لوٹی تو ہما وڑ کنے۔ بلے اللہ پاک ءَ ترا مطلب اش کہ چونکہ دنیا توکا کمو اختیارات دات، لہذا تو اے اختیاراتانی ناجائز فائدہ چست کنگا ئے۔ ورنہ تئی ہچ وس نہ چلی اللہ ءِ دیما، اللہ کجام وڑا بلوٹی تئی گوما بکنت، ہچ تئی دست نہ رسیت۔ خامخا یعنی وتی زندگی ءَ برباد کننت۔ تو اللہ پاک فرمائنگا انت، گڑا او جن و انسان، فبأي آلاء ربكما تكذبان، گڑا او جن و انسان شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ ومن دونهما جنتان، اور ای دو ءَ چہ سوا دگہ دو باغ است۔ ای دو ءَ چہ یعنی سوا دگہ دو باغ ہم است انت۔ فبأي آلاء ربكما تكذبان، گڑا او جن و انسان شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ تو اللہ پاک ءَ تئی واسطہ یعنی اودا جنت و نعمتانی فراوانی، فراوانی کتا، ہچ کمی اودا اے چیزانی نیست انت۔ تو اللہ پاک ءَ اودا تئی واسطہ سجے چیز مقرر کتگ انت۔ نو ہمے دوئیں جنتانی بارہ اللہ پاک فرمائنگا انت، مدهامتان۔ اودے درچک پورا توشے زانا سیاہ سیاہ انت۔ یعنی انچو سبز انت، چہ سبزی توشے زانا سیاہ سیاہ انت۔ اے لفظا را یک رندی یک مردی یکے باغا مطلب اشیں کہ داشتگ اتش، آئی استعمال کت، یعنی آئی ای قرآن وجہ استعمال نہ کو وت، یعنی تو ہمودا چی منا پتہ ای مارا اشی شتر سمجھا اتک۔ گوشگا اے ساری بچکا ادا ہچ نہ سنبھالتا، زرد زرد بوتگاں مچ، مچانی پیش لٹ زرد زرد بوتگاں۔ ہما گوشی کہ ما اتکگوں نوں مچاں بچارے، گڑا یکے گو کہ نوں سیاہ سیاہ انت، نوں سجہیں مچ سیاہ سیاہ انت۔ یعنی حالانکہ سیاہ نہ انت، سبز انت، بلے انچو سبز انت کہ گوشنت کہ سیاہ سیاہ انت۔ مثلاً یکے گاڑی انجن ءَ گوشی زرد زرد انت، حالانکہ گاڑی انجن زرد نہ انت، بلے چیا ای ہما لفظ انت استعمال با۔ تو گوشی انجن ءَ بچار، گاڑی ءَ زرد زرد انت، مطلب اشیں کہ اسٹرانگ ءَ برابر انت، ہما وڑ انت۔ اگر گوشی اڑے گاڑی تئی انجن پورا سیاہ سیاہ انت، مطلب اشیں کہ ایشی انجن شتا۔ تو لفظ استاں محاورتاً استعمال بہ۔ تو اللہ پاک فرمانی جنت ءِ جو مچ و نیوگ و درچکاں سیاہ سیاہ انت، مدہامتان، یعنی گہرائیں سبزی توکا نوں سیاہ ترتگ انت۔ تو یعنی بہترین سمجھو اشاں آپ وارتا، بہترین اشانی سرا کار بوتا۔ پس زور انت مچ، برابر انت مچ، مچ مطلب اشیں طاقتور انت، مچاں گمرہ کتا، ہرچی کہ تو گوشے۔ تو اللہ پاک ءَ جنت ءِ مچانا، جنت ءِ درچکانا انچو کتا۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا کجام کجام نعمتاں وتی رب ءِ دروگ بند کنے شما، او جن و انسان؟ او جن و انسان، شما وتی رب ءِ گڑا کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ فيهما عينان نضاختان۔ اشانی توکا دو چمگاں کہ آ، مطلب اشیں کہ ابلگا انت، جوش جنگا انت۔ دو چمگاں کہ آ چمگ، مطلب اشیں زمین ءَ چی دراہگا انت۔ اودا تجریان استعمال بوت، آ بہترین جنت، یعنی آ گیشتر شاندار ات۔ کہ آ تچگا انت۔ ایشی نہ، ایشی چمگ صرف زمین ءَ چی بلبلکی جنگا انت، تو مطلب اشیں کہ دراہگا انت۔ تو اللہ پاک مطلب اے دوئیں جنت ءِ، آ جنت و اے جنت توکا یعنی ہمے فرق بیان کت کہ اے جنت ءِ جو چمگاں، اے بلبلکی جنگا انت، ابلگا انت، جوش جنگا انت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ اے بھی یک مزہ کہ جاگے چمگے، مطلب اشی کہ آپ دراگا انت، چمگا چی آپ پیداک انت، تو اشی بیا بھئی کانی چمگی، اشی آپ کشگا انت، اے بھی یک لطفی۔ تو لہذا جنت ءَ تو انچیں بھی چمگ گندے کہ آپ در کنگا انت، اودا چی آپ دراہگا انت، تو اے بھی یک مزہ اے۔ تو باز مردم گیت تو مطلب اشی کہ ہمے پیشے سرا چکیں گلاس کے شر کن، کسان کے جو دست پیمی ہمے چمگا انتظار کن، پر کن تو وارت، اے بھی یک لطفی ہے، اے یک مزہ، یک ٹیسٹی۔ سمجھتے نا؟ یا باز مردم ہمدا کانی وتی دستا چو چنک کن تو آپ وا۔ اے بھی یک مزہ اے۔ تو اللہ پاک یعنی مختلفیں مزہ جنت توکا مان کتا۔ مختلفیں یعنی چیز کی کچھ کمی مبیت۔ فيهما فاكهة ونخل ورمان۔ اور اشی توکا میوہ است، اشی توکا ناہ و مچ است، اشی توکا انار است۔ اے جنت توکا یعنی درست چیز موجود انت۔ اشانی توکا میوہ، اشانی توکا ناہ، اشانی توکا انار، یعنی انار و مچ و میوہ و نیوگ درو جنتانی توکا مان۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ فيهن خيرات حسان۔ اے درستیں باغانی توکا شررنگیں خوبصورتیں جنین آدم مان۔ یعنی چونکہ انسان آرا جنین آدم ءِ ضرورت ایں، ہر انسان چے بہ بی، آ بے عقلیں مردمے کہ جوڑی نی نشتگ و سور نہ کن، نکاح نہ کن، بس بے جوڑی ءَ زندگی ءَ گوازینگ ءَ۔ یقین کن دنیا ءِ توکا بھی وڑی مردمان عزت نہ بی۔ واللہ، یکے مطلب سور نہ کتا یا ویلیو نہ بی۔ اما مردما کہ نکاح کتگ و جوڑی استیں، آ معاشرے توکا محترم انت، معزز انت۔ جوڑی نہ بوگ بلائیں نقصی۔ سمجھتے نا؟ تو اللہ پاک قیامت تا ترا جوڑیانی توکا کنت، ترا جوڑی دنت۔ اور اللہ پاک فرمانی جنتانی توکا جنین خوبصورتیں، یعنی پدا ہما تعریف بوگا جنین آدمانی۔ تو بغیر جوڑی دا کس نیست۔ نی جنت توکا چوشیں مردمے کہ آرا جوڑی نیست۔ چاہے دنیا توکا آ مطلب اشی کہ بے سور وفات بوتا۔ سمجھتے نا؟ بلے جنت اللہ پاک آرا جوڑی دنت۔ ضرور آرا جوڑی بی، بغیر جوڑی دا کس نیست۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ یعنی جنانی واسطہ بھی اودا ہمے وڑا حور است، جنانی واسطہ بھی انچو جنین است، جنانی واسطہ بھی اودا ہمے وڑا انتظام است، جنانی واسطہ بھی اودا ہمے پیما کہ انسان اللہ دا۔ آنا بھی ہمے پیم۔ جن بھی جہنم ءَ رواں، جن بھی جنت ءَ رواں، جن بھی مکلف انت۔ تو اللہ پاک ءَ دوئینانی واسطہ انتظام کتا۔ حور مقصورات فی الخیام۔ حور مقصورات فی الخیام۔ اودا حور انت کہ موجر انت، وتارا ہما لوگ ءِ توکا داروک انت، پردہ دار انت، تمبوانی توکا حور انت کہ نندوکاں ہما جاگہ وتی، یعنی کہ چار دیواری چی ڈن، وتی تمبو تی ڈن روک نی انت، وتی ہما چادر و چار دیواری توکا، یعنی بلوچی ترجمہ بھی موجر انت۔ حور انت کہ موجر انت وتی تمبوانی توکا، حور انت وتی مطلب اشیں کہ خیامانی توکا انت۔ چچو یعنی وتی عزت خیال داروک انت۔ یا غیرتی مردین ہما ٹیم خوش بی وقتی کہ آئی جنین مطلب اشیں کہ تروک و گردوکی مبی، آئی جنین مطلب اشیں عزت و غیرت ٹکری بی بی، آئی عزت بکنت، آئی ہر چیز مطلب اشیں کہ مکمل بکن، ہر کار آئی مطلب دل تباہ بی بی۔ تو انسان خوش بیت۔ تو اللہ پاک فرمانی جنتی حور ہمے وڑ انت۔ ہچ بر یک روچی ترا اے شکایت نہ بی کہ مرچی من اشی ناراض کت، مرچی اشی منی دل کدین، مرچی اشی منا تکلیف دا، مرچی اشی منا رنجے دات، مرچی من شکر رنج بوت۔ نا، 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 سوال پیداک نہ بیت۔ اودے حور انچو تی واسطہ فدا انت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کنت؟ لم يطمثهن إنس قبلهم ولا جان۔ اے حورانا نہ دست لگتا چد و ساری انسانانی نہ جنانی، ہچبر اشانا ٹچ تک نہ لگتا، دست تک نہ جتا چد و ساری نہ انسان نہ جناں، یعنی بالکل ہما یعنی کہ مکمل طور پر نوکیں زبان یعنی ڈبہ پیک، سمجھتے نا، مکمل طور پر پیکیں چیزے اللہ تعالی دنت۔ ہچبر یعنی کہ اے وہم و گمان تئی مبی کہ چد و ساری یکے گپ جتگ گوں، یکے گما ہبری کتا، یکے گما مطلب اشی کہ آئی لگاؤ تا، نا، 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 صرف تئی واسطہ، اونلی فار you, صرف تئی واسطہ، بس۔ تو اللہ پاک فرمانے اشانا نہ جنن دست جتا نہ انسان۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کن ات؟ انچو نعمت اللہ تئی واسطہ کتا، تو کجام نعمت ءِ منکر ئے کہ یعنی تو منی عبادت نہ کنے یا کہ اسلام ءِ سرا، دین ءِ سرا نہ چلے یا کہ اللہ ءِ گپ و اللہ ءِ رسول ءِ گپ ءِ سرا نہ چلے؟ آخر کجام گپے کہ تو چیا چو دروگ بند کتا؟ کجام کجام نعمت ءَ دروگ بند کن؟ متكئين على رفرف خضر وعبقري حسان۔ اے تکہ جنوک بنت رنگ پہ رنگیں گران بہائیں قالینانی سرا کہ چونیں نفیس و چونیں بہترین و خوبصورتیں قالین بنت۔ اے باز رنگ پہ رنگیں، خوبصورتیں، منقشیں، مشجریں، سمجھتے نا؟ بہترین نقش و نگاریں قالینانی سرا و بہترین سرجانی سرا، مسندانی سرا نندوک و تکہ دیوک بنت۔ یعنی آخری تئی عزت اللہ پاک، یعنی چچو ترا اودا عزت دنت، چچو تئی احترام انت، چچو تئی عزت انت۔ فبأي آلاء ربكما تكذبان۔ گڑا او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کن ات؟ 31 رندا یکیں گپ بو کہ کجام کجام نعمتاں دروگ بند کن ات۔ او جن و انسان، شما وتی پروردگار ءِ کجام کجام نعمتاں دروگ بند کن ات؟ تبارك اسم ربك ذي الجلال والإكرام۔ مزنیں برکتی است تئی رب ءِ نام ءِ توکا، تئی رب ءِ نام بلائیں بابرکتی نامی۔ مزنیں برکت والے تئی رب ءِ نام، ہما رب کہ آ بڑائی والا، عظمت والا، شان والا، طاقت والا، قوت والا، یعنی کہ ذی الجلال ءِ توکا درو موجود انت، بلائیں قوت و شان و شوکت والا۔ تئی ہما رب کہ بڑائی والا و عظمت والا و عظمت والا و اکرام والا ربی۔ یعنی آئی ءِ نام سک مزن انت۔ آئی ءِ نام ءِ گرگا یک لذتی، آئی ءِ نام ءِ گرگ ءِ توکا یک خوشی انسان۔ تو اللہ ءِ نام ءِ گرگ ترا توریت، اللہ ءِ نام ءِ گرگ، اللہ ءِ عبادت کنگ ترا توریت۔ ہما اللہ کہ مطلب شی تئی خالق انت، تئی مالک انت، تئی واسطہ چی چی نعمت فراوانی کتا۔ تو بایدیں کہ انسان اے صورت ءَ چی یعنی رند وتی زندگی ءَ بایدیں تبدیل بکنت، ہر چیز ءِ توکا وتی کنٹرول مردم بکنت۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا عمل توفیق بدنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. آمین۔ یا اللہ ندا قبول فرمائے، اللہ عبدالنصر جان جن کام فرمائے، یا اللہ جہانزیب پنجگوری اور محمد زئی سیدی خارن شہادت کام فرما۔ آمین۔ یا اللہ عبدالشکور شیخی، حاجی یوسف الہی بشک وارانی، مختیار احمد، صورت علی صدیقی شہادت کام فرما۔ آمین۔ یا اللہ مخیر حضرات مومن آباد فرما کام فرما، جملہ مشکلات پریشان دور فرما۔ آمین۔ یا اللہ بھائی عبدالرحمن جان فردوس نصیب فرما، اہل خانہ آباد کام فرما۔ آمین۔ یا اللہ میں گوشداروکاں دین دگنی راج ترقی عطا فرما۔ یا اللہ میں ذکری برادر ہدایت نصیب فرما۔ آمین۔ یا اللہ فلسطین مدد فرما، معصوم مجاہد مدد فرما۔ یا اللہ، یا اللہ، یا پروردگارا، اے اسرائیل ءَ نشان عبرت جوڑ بفرما۔ یا اللہ، شام ءِ مجاہدانی مدد فرما۔ یا اللہ، مئے توکا ہر کس مریضاں شفا عطا فرما۔ یا اللہ، ہر کسا وفات کتا آنی قبراں پر نور بفرما، آنی جملہ مشکلات پریشانی دور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔ آمین برحمتک یا ارحم الراحمین۔